رات جو ٻيون پهر دادا هري همتاڻي صاحب جو ناول آهي. 2014 ۾ ديوناگري ايڊيشن پرڪاشت ٿيو ۽ دادا همتاڻي مون کي اها ڪاپي موڪلي هئي ناول جي. پهرين پڙهيو هو پر ناول کي ٻه ٽي سال پوء ٻيهر پڙهڻ ڏاڍو آنند جو سبب بڻجي ويندو آهي. ملڪ جو ورهاڱو ٿيو پر ان وچ ۾ سماج ۾ انساني برادري وچ جيڪو هڪ ٻئي لاء پريم آهي، محبت آهي، اهي سڀ ڀاونائون به برقرار رهيون. اسين ٻين ٻولين ۾ به ورهاڱي جو ساهتيه پڙهيو آهي، ٻڌو آهي، ان تي فلمز ٺهيون آهن. جيڪا غدر فلم ٺهي اها بوٽا سنگهه جي پريم ڪهاڻي هئي، جيڪو هڪ سک هيو، اهو پنهنجي معشوقه وٽ وڃي پاڪستان پهتو پر ڪورٽ ۾ هن جي معشوقه هن کي سڃاڻڻ سان انڪار ڪري ڇڏيو. ڪيڏي دردناڪ ڳالهه هئي ٻن ڄڻن جي پريم جي وچ ۾ گهر وارن جي پريشر ۾ اها بيان مٽي ٿي ڇڏي ۽ ان ڳوٺ ۾ ئي بوٽا سنگهه پنهنجي جان ٿو ڏئي ڇڏي. رات جو ٻيون پهر هڪ جدا قسم جي ڪهاڻي آهي. ورهاڱو ٿي ويو آهي پر لڏ پڄاڻ اڃا هلي ويٺي ٿي. اينشي جي پريوار جا ڪجهه ڀاتي هندستان پهچي ويا آهن. هيڏانهن هندستان مان ڪجهه پريوار وڃي سنڌ ۾ وسيا آهن ته اهڙي هڪڙي خالي جاء ۾ ڪراچيء ۾ اچي جيڪو پريوار ويهي ٿو ان جي گهر جي سامهون اينشي رهندو هو. اينشي ۽ جوهرا جو پريم ۽ ان سان گڏ وچ ۾ هڪ ٽيون ڪردار ريمي جو آهي. ريمي جي ڇڪ اينشي لاء آهي. اينشي جوهرا کي چاهيندو آهي پر ريميء جو پريم جيڪو آهي انڪنڊيشنل لو آهي. ڪراچي شهر جي داستان ناول ۾ ملي ٿي ۽ سنڌي ساهتيه ۾ گووند مالهي صاحب هجن، ڪيرت ٻاٻاڻي صاحب هجن، هري موٽواڻي صاحب هجن، انهن جو ساهتيه پڙهڻ پنهنجي پاڻ ۾ هڪڙو آنند اتسو آهي، آنند ماڻڻ آهي، جنهن پوپٽيء جي آتم ڪٿا منهنجي حياتيء جا سونا روپا ورق نه پڙهي آهي ته ڪو به ساهتي ان نه پڙهيو آهي. جيڪڏهن لال پشپ جي ڪهاڻي مشين جو پرزو توهان نه پڙهي آهي ته سنڌي گدي ساهت سان توهان پرچت ئي ناهيو. سڄي حياتي ڪويتا ۽ غزل ۾ ٿوري وڃائبي. گديه ساهتيه ۾ جيڪو ڪردارن جو اڀار اسان ڏسون ٿا، سماج جي سچائي، سماج جو عڪس جيڪو ڏسون ٿا، اهو ڪاويه ۾ درلڀ آهي ملڻ. ٻي ڳالهه ڪرشن کٽواڻي صاحب به لکيا ناول ست ڏينهن ۽ ياد هڪ پيار جي ڏاڍو آنند آهي انهن کي پڙهڻ ۾. ڊاڪٽر ڪملا گوڪلاڻي جون ڪهاڻيون ۽ اپنياس به مون پڙهيا آهن. مکرت مون مون کي ڏاڍو پسند آهي. مڌيه پرديش ۾ به اسان جا ساهتيڪار سٺو ڪريئيشن ڪري رهيا آهن. چاهي کيمن مولاڻي صاحب هجن، رشمي رماني هجي، ناري لڇواڻي ڀائو هجن. ان کان پهرين فاني صاحب ۽ جهمو ڇوڳاڻي صاحب جو ساهتيه به اسان پڙهيو آهي. جهمو ڇوڳاڻي صاحب جون ڪجهه ڪهاڻيون مان سنڌيء مان هندي ڪيون. کيمن مولاڻي صاحب جون ڪهاڻيون سنڌيء مان هندي ڪيون. بنسي خوبچنداڻي صاحب جون ڪهاڻيون به ترجمو ڪيون آهن ۽ ٻئي دفعي بنسي صاحب جو ڪو ساهتيه پڙهي مان توهان کي ان بابت مختصر ۾ ٻڌائيندس. چوڻ جو مطلب لاڪ ڊائون جي هن پيريڊ ۾ اسان کي گهر ۾ وقت ملي ٿو اسان ڇو نه هن خزاني مان ڪي ڪتاب ڪي رچنائون چونڊي انهن کي وقت ڏئي پڙهون پنهنجي دنچريا ۾ ساهتيه جي ريڊنگ اسان شامل ڪيون ۽ پورو هن پيريڊ جو آنند وٺون. نمشڪار.